ئامادەبوونی بەڕێز بەخێر بێن بۆ یەکەمین فێستیڤاڵی سلێمانی فێستیڤاڵی ئاوازی گەلان و کەلتورە دەوڵەمەندەکانی ڕۆژهەڵاتی ناوین. لەم ئێوارە هونەریەدا ئاوازە جوانەکانی کورد و گەلانی ناوچەکە پێشکەش بە ئێوەی ئازیز دەکرێت. تیایدا بەناوبانگترین و باشترین هونەرمەند و گروپە موزیکیەکانی کورد و ناوچەکە بە ئاوازە ڕەنگینەکانیان ڕۆح و دڵمان پڕ دەکەن لە نەغمەی ئەوین. بە هیوای کاتێکی خۆش و پڕچێژ بەسەربەرن لەگەڵ پرۆگرامەکانی شەوانی هەواری شار لە شانۆی شار، شاری سلێمانی، پایتەختی ڕۆشنبیری. الحضور الكرام، مرحبا بكم في مهرجان سليمانية أنغام الشعوب في الشرق الأوسط. في هذه الأمسية الفنية نقدم لحضراتكم باقة من الأغاني الكردية وأغاني شعوب المنطقة. يشارك في هذا المهرجان مجموعة من الفنانين والفرق الموسيقية المرموقة من عمالقة الغناء في المنطقة، يملؤن قلوبنا وأرواحنا بأعذب الألحان. نتمنى لكم قضاء أطيب الأوقات معنا في هذا المهرجان. Ladies and gentlemen, distinguished guests, welcome to the inaugural Suleimani Festival, a celebration of global music and its diverse cultures. This evening, we immerse ourselves in the enchanting world of Kurdish music, exhibiting the region's musical talents. Their melodies vow to touch our souls and fill our hearts with melodies of love as they feature renowned Kurdish artists and musical ensembles. آوازی گەلان لە هەواری شار لەسەر شانۆی ڕۆمانی. ضيوفنا الأعزاء، أهلا بكم في مهرجان السليمانية. مرحبا بكم في الدورة الأولى لمهرجان السليمانية الموسيقي، مهرجان الأصوات والأغاني في مدينة السليمانية في مسرح هواري شار. Dear guests, ladies and gentlemen, welcome to Suleimaniya Festival. Welcome to the very first musical and artistic festival in Suleimaniya city under the name of the Melodies of the Nations, which is hosted at the Romanian Theatre of Hawari Shar. Estash berloi dest pê bikein, dawa li berestan dekein çend satek bo giyanî pakî şehîdanman bi pêwa rabwestin. و پاشان سرودی نیشتیمانی عراق و سرودی نیشتیمانی کردستان پیشکش دەکرێت. نستهل المهرجان بالوقوف إجلالاً لأرواح الشهداء ويتبع النشيد الوطني لعراق والنشيد الوطني لكردستان. Before we begin, let's take a moment of silence to pay tribute to our martyrs, followed by the Iraqi national anthem and as well as the Kurdish national anthem.
شكرا جزيلا لكم. Thank you very much. عزیزان هونەردۆستان، لەم ئێوارە هونەریەدا ئاوازە جوانەکانی کورد و گەلانی ناوچەکە پێشکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست دەکەین. في هذه الأمسية الجميلة ستمتزج ألحان كردستان والشعوب هنا في المسرح الروماني، ونتمنى أن يتلقى هذا المزيج الفني حسن رضاكم. Tonight and the next 3 days, the beautiful melodies of Kurdistan and the other nations will be presented to you. And we are hoping that this artistic and musical mixture of the cultures receive your well satisfaction. ئێستاش داوا لە بەڕێز کاک سەروەر تاها دەکەین بفەرمێت بۆ پێشکەشکردنی وتاری پێشوازی دیداری سلێمانی بۆ کلتور و هونەر. والآن نطلب من السيد سرور طه كلمة ملتقى السليمانية للثقافة والفنون. We will now begin with Mr. Sarwar Taha to give his opening speech of the festival. ئامادەبوانی بەڕێز، میوانە خۆشەویستەکان، ئازیزان بەخێر بێن بۆ هەواری شار. بەناوی هاوکارانمان لە دیداری سلێمانی بۆ کلتور و هونەر بەخێراتنتان دەکەین بۆ یەکەمین فیستیڤاڵی سلێمانی ئاوازی گەلان لە هەواری شار. ئەم دیدارە هەرەوەزێکی خۆبەخش و قازانجنەویستە. کۆمەڵێ هونەردۆست بە شێوەی خۆبەخش لە چوارچێوەیدا هاوکارن بۆ برەودان بە کەلتور و هونەر. لە درێژەی بەرنامەی ساڵانەی دیداری سلێمانی بۆ تاوتوێکردنی پرسە سیاسیەکان کە بۆتە ڕووداوێکی گرنگی ئەم شارە و بگرە کوردستان و عێراقیش، دیداری سلێمانی بۆ هونەر و کولتور لە ڕێگەی سازدانی فیستیڤاڵ و دیدارەکانەوە لە سلێمانی لە پایتەختی ڕۆشنبیری کوردستان هەوڵ ئەدەین کەلتور و هونەری کورد بە جیهان بناسێنین و بێچەوانەشەوە جیهان بە کەلتوری کورد ئاشنا بکەین. بەنیازین ئەم فستیڤاڵە ساڵانە لە هەواری شار ساز بکەین. ئەم فستیڤاڵە دەبێتە یەکەمین فستیڤاڵی نێودەوڵەتی میوزیک و گۆرانی لە کوردستان بە بەشداری گۆرانی بێژ و گروپە میوزیکیە بە ناوبانگەکانی کورد و ناوچەکە لە ڕێگەی ئاواز و گۆرانیەوە لە شاری سلێمانیەوە گەلانی ناوچەکە ئاوازی پێکەوە ژیان و ئازادی دەچڕن. و ئێستاش سلێمانی دەبێتە خاڵی بەستنەوەی کلتورە جیاوازەکان و باوەش بە ئاوازی ڕەسەنی کورد و گەلانی تردا دەکاتەوە لە هەواری شار. ئاوازی کورد و گەلانی ناوچەکە پەیامی پێکەوە ژیان و مرۆڤ دۆستی پەخش دەکەن. ئەمەش دەبێتە شانازیەکی دیکەی شارەکە و پێشکەش بە کلتوری مرۆڤایەتی دەکرێت. لێرەوە سوپاسی هاوکاری سەرۆکایەتی هەرێمی کوردستان و وەزارەتی ڕۆشنبیری عێراق و وەزارەتی ڕۆشنبیری هەرێمی کوردستان و هەروەها بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری لە سلێمانی و پارێزگاری سلێمانی و دەستگاکانی پارێزگای سلێمانی، شارەوانی و تەندروستی و ئاسایش. سوپاسی بێپایانمان بۆ کەسایە تێبەڕازانەی کە کۆمەکیان کردوین بە هاوکاری مادی و شێوازی تر بۆ ئەنجام گەیاندنی ئەم فستیڤاڵە. ڕاستیەکەی بە پێویستی ئەزانم پێزانینی تایبەتمان بۆ کاک دکتۆر بەرهەم ساڵح ڕابگەێنین کە بە دەست پێشخەر و پشتیوانی بەڕێزیان ئەم فستیڤاڵە دەکرێت. سوپاسی هەرە تایبەت بۆ هونەرمەندەکان و تیمە بەشداربووەکان، بەوان ئەم فستیڤاڵە دەچێتە ڕێ و دڵ و دەروونمان گەشتەکەنەوە. سوپاس بۆ ئامادەبوونتان و بە هیوای خۆشی و شادیتان. حضور الكريم، ضيوفنا الأعزاء، أصحاب المعالي والسعادة، أهلا وسهلا بكم وبين أهلكم في السليمانية وفي هواري شار. نيابة عن زملائي في ملتقى السليماني للثقافة والفنون، أرحب بكم أجمل الترحيب في دورة الأولى لمهرجان السليمانية، حيث نجتمع على أنغام الشعوب ونحتفي بإنسانياتنا المشتركة وننتصر لمفاهيم الجمال والتعايش والسلام.
ويأتي هذا النشاط على خلفية الملتقى السليماني السنوي والذي يعقد للبحث في الشؤون السياسية، فانطلقنا بملتقى السليماني للثقافة والفنون، وهو نشاط تطوعي غير ربحي يسعى للارتقاء بالفن والثقافة. تتميز مدينة السليمانية منذ تأسيسها باحتضان الأدباء والفنانين، وتصدرت مسيرة الإبداع الفني والثقافي على مر تاريخها، واليوم للسليمانية مكانة معتبرة ومميزة، حيث أقر البرلمان الكردستاني بها عاصمة الثقافة، وأطلق عليها منظمة يونسكو لقب مدينة الأدب، وذلك لمساهماتها وإنجازاتها في مجالات الثقافة المختلفة والإبداع والابتكار الأدبي والفني والتنويري. المهرجان في دورته الأولى سيستضيف الفرق الفنية المتميزة والمعروفة، وبالتزامن مع ذلك نريدها منصة كاشفة للقدرات الجديدة والمبدعين، وكذلك واحة لتلاقي الملحنين والموسيقيين العالميين والهواة. ويتضمن برنامج المهرجان حفلات موسيقية للشعوب. نرى من الواجب تقديم الشكر للداعمين على إقامة هذا المهرجان إلى رئاسة إقليم كردستان، وزارة الثقافة العراقية، وزارة الثقافة في إقليم كردستان، ومديرية الثقافة في السليمانية، محافظة السليمانية وأجهزتها من البلدية والصحة والآسايش. كما نتقدم بالشكر إلى شخصيات وشركات الذين تقدموا بالتبرعات لإقامة هذا المهرجان. كما أرى لازما أن نتقدم بالشكر إلى راعي الملتقى دكتور برهم صالح على مثابرته وإصراره لتحقيق هذا المشروع الطموح. نتقدم ببالغ الشكر للفرق والفنانين المشاركين معنا في إحياء هذا المهرجان. أتمنى لكم أوقاتا ممتعة مع العروض الفنية خلال المهرجان. والآن نتشرف بدعوة معالي وزير الثقافة العراقية دكتور أحمد فكاك البدراني لإلقاء كلمة في افتتاح هذا المهرجان، فليتفضل. فخامة رئيس جمهورية العراق السابق، راعي هذا الحفل البهي الجميل الدكتور برهم صالح، أصحاب المعالي والسيادة والسعادة، ذوات الحضور كل باسمه ووصفه ورسمه ولقبه وما يحب أن ينادى به. أسعد الله مساءكم في هذه المدينة الجميلة وفي هذه الأمسية الجميلة الرائعة الرقيقة، إذ إني أرى أمام عيني لوحات فنية بشرية تفنن الرحمن بصنعها لتتناغم مع جمال هذه المدينة البهية. في عام 1784 حين وضع إبراهيم باشا بابان فكرة إنشاء مدينة السليمانية، هل خطر على باله أو رأى في أحلامه أو استشرف أو تنبأ بأنها ستكون بهذا الجمال، بهذا الصفاء والبهاء، بهذا الهناء، بهذه الرقة وهذا السمو
السمو البشري الذي ينسجم مع سمو جبالها الشاهقة. فحين تنظر إلى جبالها تعشق المكان، إذ لا ترى إلا كل جميل فيه. الطبيعة غناء والرياض فيحاء، وكل ما فيها يداوي العيون. ترى هل استشرف إبراهيم باشا بابان بأن هذه المدينة ستكون ذات يوم مدينة الرؤساء؟ ويكون من رحمها رؤساء جمهورية العراق المعاصرين، بدءا بإمام جلال، ثم الدكتور فؤاد معصوم، ثم الدكتور برهم صالح، ثم الدكتور عبد اللطيف جمال رشيد. إذن أنا أمام لوحة لمدينة ربما أي منكم سيكون رئيسا قادما لأنها مدينة الرؤساء. أي بهاء هذا للسليمانية وهي تحتفل هذا المساء بنغم يوحد الشعوب ويجسد المشاعر بأروع الأنغام وأجمل الأشعار والكلمات. وهل من كلام أجمل من الشعر؟ وهل نسمع أينما نكون أجمل من الموسيقى غذاء الروح؟ تلك اللغة الروحانية السامية التي ننذهل حين ننصت إليها بخشوع صوفي، ويحاكيها العقل الباطن ليحاول أن يسترجع ذكريات وذكريات. لا شك أن هذا الملتقى يسجل نقطة انطلاقة شعاع من هذا المكان المفعم بالحياة، ليتجدد سنويا بلقياكم ونسمع المزيد مما كتبوا ويكتبون، ومما قالوا ويقولون، ومما غنوا ويغنون. أيتها الفاضلات، أيها الأفاضل، كثيرة هي الأشياء التي توحدنا، وكثيرة هي الأشياء التي تجعلنا نقول نعم، نحن كلنا في هذا الشرق، في هذا البلد، في هذا الحفل. المشتركات كثيرة يجسدها النغم في هذا المهرجان، غناء الشعوب، لنسمع بالكردية والفارسية والعربية والتركية وكل ثقافاتنا، لنندمج مع اللحن ونردد مع الشعر أجمل ما يغنون. تحياتي الخالصة لمن قام بهذا المشروع الكبير، ولكل من ساهم به
بحركة أو عمل أو فعل أو قدم جزءا يسير لنجتمع معا ونردد معا لحنا واحدا يطربنا جميعا، فإنني حين جئت إليكم جئت أحمل تحية بغداد، وتحية وزارة الثقافة والسياحة والآثار التي ما أن تسنمناها حتى سعينا إلى كل أراضي العراق لتتمازج ثقافاته، لتولد ثقافة جديدة من عربية وكردية وتركمانية وآشورية بابلية وسومرية وأكدية، فأنتم أحفاد صناع الحضارة الأولى التي علمت الإنسان كل شيء. أنقل لكم تحيات دولة رئيس الوزراء الأستاذ محمد شياع السوداني، وكما تعلمون أن التحية والسلام هي أمانة. لنبدأ معنا هذا المهرجان بكل محبة ونعاود الكر إن كان في العمر بقية، والسلام عليكم ورحمة الله وبركاته. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر ئەحمەد بەدرانی وەزیری ڕۆشنبیری عێراق. ئێستاش داوا لە بەڕێز کاکە حەمەی حەمەسەعید وەزیری ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان دەکەین بفەرموێت بۆ پێشکەشکردنی وتارەکەی. شكرا جزيلا للسيد دكتور أحمد بدراني وزير الثقافة في العراق. والآن ندعو السيد حمى سعيد وزير الثقافة في حكومة إقليم كردستان لتقديم كلمة الافتتاحية. Thank you, Dr. Ahmed Badrani, Iraq's Minister of Culture. Now, we will invite Mr. Hama Saeed, the Minister of Culture for the Kurdistan Regional Government, to give his speech. Thank you. بەنێوی خوای بەخشندە و مهرەبان، بەڕێز جەنابی کاک دکتۆر بەرهەم سەرۆک کۆماری پێشووی عێراق، گشت میوانە بەڕێزەکان بەخێر بێن. شیرازی فەرموویەتی قەلەندەرانی حەقیقەت بە نیم جۆ نەخەرەن، قوبایێ ئەتلەسێ ئان کەسێ کە ئەز هونەر عاریست. بە ناوی خۆم و هاوکارانم لە وەزارەتی ڕۆشنبیری و لاوان بە خێراتنی هەموو ئەو گروپ و تیپانە دەکەین کە لە وڵاتانی دراوسێ و ئاسیای ناوەڕاست و وڵاتانی ئەوروپا و عەرەبیەوە تەشریفیان هێناوە بۆ شاری سلێمانی، شاری پایتەختی ڕۆشنبیری کوردستان و شاری داهێنانی ئەدەب کە یۆنسکۆ بڕیاری لێداوە. بەڕێزان،
ئێوە هاتوون و لەگەڵ خۆتان بە مۆسیقا و ئاواز و گۆرانی کللتوری گەل و نەتەوە و نیشتمانی خۆتان هێناوە تا بە ئێمە و گەل و نەتەوەکانی دیکەی بەشدار لەم فستیڤاڵەدا بناسێن و دەرەنجام سلێمانی دەبێتە گوڵزاری موسیک و هەموو گوڵە جوانەکان تێیدا دەگەشێنەوە. کوردستان وڵاتی خوددا. کوردستان وڵاتی خوددا لە خۆیدا نیشتمانی نەتەوە و پێکاتە نەتەوەی و کللتوری هونەریە جۆرا و جۆرەکانە کە هەزاران ساڵە پێکەوە دەژین و گەشە دەکەن و کار لە یەکتر دەکەن و لە یەکترەوە فێر دەبن. کەرەستە و ئامێرە مۆسیقیەکان هاوبەشن لە نێوانیاندا. ئاواز و مەقامەکان دەچنەوە سەر یەکتر. لە بنچینەدا زۆرینەی بەرهەمە هونەریەکان وەک یەکن، وەک بڵێ ڕیشەیان لە یەکە، بە دەنگ و سەدا و زمان و ئاوازی جۆرا و جۆر دەگوترێن کە هەر یەکەیان ڕەسەنایەتی نەتەوەکەی خۆی پێتۆمار دەکات. بۆیە بەم خەسڵەتەوە هەرێمی کوردستان دەتوانێت ببێتە سەکۆیەک سەدان کللتور کۆ بکاتەوە، هەر یەکەیان نمایشی ڕەسەنایەتی خۆی بکات. ئەم فستیڤاڵەش شاهدێکی ترە بۆ ئەم خەسڵەتە بنەڕەتیە لە کللتوری گەلی کوردستاندا. لەم گۆشە نێگایەوە چاوی هیوامان بڕیوەتە دەوڵەتی فێدراڵی عێراق کە هەرێمی کوردستان قەوارەیەکی دەستوریە تێدا. تەمەنا دەکەین بتوانێت عێراق ببێتە دەوڵەتێکی فرە کللتور، دەوڵەتی کۆکەرەوەی کللتورە جیاجیاکان، دەوڵەتی پێکەوە ژیانی ئاشتیانەی کللتورەکان. مەگەر نابینین کاتێک تیمێکی مۆسیقی یان گروپێکی سەمفۆنی لەسەر سەکۆیە کۆ دەبنەوە و بە چەندین ئامێری مۆسیقی کە هەر یەکەیان دەنگ و سەدای جیاوازی خۆی هەیە بەڵام پێکەوە ئاوازێک دەچڕن و دەبنە بەرهەمێکی هونەری هاوبەش. وتراوە ئێمە مرۆڤەکان وەک قەڵەمبۆیەی ڕەنگاوڕەنگین، شاید ڕەنگی دڵخوازی یەک نەبین، بەڵام ڕۆژێک بە دوای یەکدا دەگەڕێن بۆ تەواوکردنی تابلۆکە، بە مەرجێک یەکتر دانەتاشین تا ئاستی لە نێو چوون. ئێوە بەخێر بێن و هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین و کاتێکی خۆش و ئارام لە سلێمانی بەخێر بەرن. دەستخۆشی لە ڕێکخەرانی ئەم فستیڤاڵە دەکەین کە توانیویانەوەها ڕنگ و دەنگ ساز بکەن و بەڕێوەی بەرن. هەروەها بە ناوی خۆم و هاوکارانم لە وەزارەتی ڕۆشنبیری و لاوان زۆر بەگەرمی سوپاسی بەڕێز جەنابی دکتۆر بەرهەم دەکەین کە ئەرکی کێشا و خەرجی فستیڤاڵەکەی لە ئەستۆ گرت و هیممەت و هەوڵەکانی توانی ئەم فستیڤاڵە بێنێتە بەرهەم. لە ڕاستیدا ئەم هەوڵەی جەنابیان پڕکردنەوەی بۆشاییەکی ئێمە بوو لە وەزارەتی ڕۆشنبیری و لاوان. وەزارەتی ڕۆشنبیری و لاوان بەرنامەی استراتیژی وەزارەتدا فستیڤاڵە نێودەوڵەتیەکانی دابەش کردبوو بەسەر شار و شارۆچکەکاندا کە فستیڤاڵی موسیک و گۆرانی هەر دەبوو لە شاری سلێمانی ساز بکرێت. بەڵام ئەو بارودۆخە داراییەی کە بۆ هەرێمی کوردستان هاتۆتە پێشە و گەو گەمارەوە ئابووریانەی لەسەر هەرێم و لەسەر کوردستانن ئێمە نەمانتوانی ئەو فستیڤاڵە ئەنجام بدەین. ئێستا هەوڵ و هیممەتەکانی جەنابەت کاک بەرهەم و هاوڕێکانت بوو بە پڕکەرەوەی ئەو بۆشاییە. دەستان خۆش و سەرکەوتوو بن، فەرموویەوە بە دەنگ و گۆرانی و مۆسیقا و سەمای جیاجیاتان ئێمە لە ناو کللتورێکی فرەڕەنگدا کۆ بکەنەوە و هەستی مرۆڤایەتی و بەهای پێکەوە ژیانی ئاشتیانەمان پێ ببەخشن. فرزەندی هونەر باش، نە فرزەندی پدەر، فرزەندی هونەر زیندە کونەت نامێ پدەر. هەر بژین.
زۆر سپاس بۆ بەڕێز وەسیری ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان. شكرا جزيلا لوزير الثقافة في حكومة إقليم كردستان. Thank you, Mr. Saeed, Kurdistan Regional Government's Minister of Culture. Azizan Barezan. Estash بۆ هیواین لەگەڵ ئاهەنگە ڕەنگین و هونەریەکانی فستیڤاڵی سلێمانیدا لە پایتەختی ڕۆشنبیریەوە کاتێکی خۆش و چێژبەخش لەگەڵ پرۆگرامی شەوانەی ئاوازی گەلان لە هەواری شار بەسەربەرن. أيها الأعزاء، نتمنى لكم أوقاتاً ممتعة مع العروض الفنية المقدمة لليوم والأيام القادمة في حفل مهرجان السليمانية في هواري شار. Dear everyone, ladies and gentlemen, we are hoping you thoroughly enjoy this vibrant and colorful artistic experience here at the Sulaymaniya Festival. And now, let this memorable artistic night begin with the amazing performances of the artists. Thank you. بخير بين بو سليماني بايتختي روشنبيري. مرحبا بكم في السليمانية عاصمة الثقافة. به سلیمانی پایتخت فرهنگ خوش آمدید. Kültür başkenti Süleymaniye hoş geldiniz. Welcome to Slimani, the capital of culture. Bienvenue à Slimani, la capitale de la culture. Benvenuti a Slimani, la capitale della cultura. संस्कृति की राजधानी स्लीमानी में आपका स्वागत है. 문화의 수도 슬레이마니에 오신 것을 환영합니다. Bienvenidos a Slimani, la capital de la cultura. Добро пожаловать в Сулеймани, культурную столицу. 欢迎来到文化之都苏莱马尼。 Karibu Slimani, mji mkuu wa utamaduni. Willkommen in Slimani, der Kulturhauptstadt. Välkommen till Slimani, kulturhuvudstaden. Καλώς ήρθατε στο Σλεϊμάνι, την πολιτιστική πρωτεύουσα. 文化の中心地スレイマニへようこそ。 Maligayang pagdating sa Slimani, ang kabisaran kultura. Sanskriti ko rajdhani Slimani mein swagat cha. قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مرور ئەی پێکی شارەزا بە هەموو شاری شارەزور ئەی لوتفەکەت خەفی و هەوا خواه و هەمدەمە وەی سروەکەت بەشارەتی سەرگۆشەی حوزور داخڵ نەبی بە عنبەری سەرایی خاک و خۆڵ هەتا نەکەی بە خاکی سليمانية عبور.
نزیکی کیژانی سلێمانی بەڕابەرایەتی مامۆستا ئەنوەر قەرەداغی بە جلوبەرگی ئاڵوواڵای کوردی و بە تۆنی دەنگی بولبول ئاسای کیژۆڵەکانی سلێمانی شار ڕەنگا و ڕەنگ دەکەن. ئەم ئێوارەیە کیژانی سلێمانی لەگەڵ کیژی شاری مەهاباددا ئەو شارەی دەستە خوشکی شاری کوردایەتیانە بە ئازادانە گۆرانی بۆ ئازادی دەچڕن. لەم ئێوارەیەماندا گۆرانی بێژان شنیار نەجیب، نیگار حەمەلاو، تریفە ئەمیری جوانترین گۆرانیەکانی خۆیان دەچڕن.
وديار تاخذ كمناك أرنات
شوي أي شامة
شي چاوکالان نیوان ایوان
شان سری گلک بکن رنگ گل سر یخای خوی دری دای بقوچل دار أغلدي أمان ورا قربان رامي ضلان شدد قردم ورا قربان رامي ضلان شدد قردم ورا قربان شدد قردم
شيدة تنبوريان بترازين ما قيد زريانو وكما وريشو يقرب وشينان ودسران هان قلو ورا سرقردان نخوشو درين دارم آزر يا دردي تويا نخوشو درين دارم آزر يا دردي تويا تارم ناكن حكيما شيفم ببستي تويا رولا هرجيك داكم تاريفي تواني تويا رولا هرجيك داكم تاريفي تواني تويا دنبويا بينا نامي بينا مي وفاينا مي دنبويا بينا
کیجی سلێمانی دڵێ مەست و شەیدا یارە کیجی سلێمانی دڵێ مەست و شەیدا یارە کیجی سلێمانی خۆشم هەوێت و گیانم کەی چاوانم ئازیز باوانم خۆشم هەوێت و گیانم کەی چاوانم ئازیز باوانم جەرگم لەلەت باباتیرێ هەردوو چاوانی جەرگم لەلەت باباتیرێ هەردوو چاوانی سلێمانی ئەگەرچی هێشتا تەمەنی نەبووەتە 209 بەڵام وەکو ناوچەی سلێمانی هەزاران ساڵە خۆی دەنوێنێت لە هەموو سەردەمەکاندا شارێکی زیندوو پڕ چالاکی بووە و چەندین کەسایەتی دیار و ناوداری لە بوارە جیاوازەکاندا پێگەیاندووە. سلێمانی هەرزوو بوو بە شاری شعر و نووسەر و ئەدیبان و لە پای ئەو مێژووە دەوڵەمەندەیدا خەڵکی کوردستان نازناوی پایتەختی ڕۆشنبیریان پێبەخشی. لەسەر ئاستی نێودەوڵەتیش 4 ساڵ لەمەوبەر ڕێکخراوی یونسکۆی سەر بە نەتەوە یەکگرتووەکان وەکو شارێکی داهێنار لە بواری ئەدەب لە جیهاندا ناساند. سروشت و جوانی و هەڵکەوتەی جوگرافی شوێنی سلێمانی کە بە چیا و دۆڵ و شاخە سەرکەشەکان دەورە دراوە دیمەنێکی جوانتریان بە شارەکە بەخشیوە بە تایبەتی شاخی گۆیژە و ئەزمەڕ و پیرەمەگرون. سلێمانی هەر لە بەرەبەیانی مێژووەوە جێگەی مانەوەی مرۆڤ بووە و یەکێک بووە لەو ناوچانی جیهان کە سەرەتای شارستانیەتی تێدا دەرکەوتووە. شوێنەوارە کۆنەکانی وەکو هەزار مێرد و نەڕامسین و چەندین شوێنەواری دێرینی دیکە شایەتی بۆ ئەم ڕاستیە دەدەن. کەرتی گەشتیاری و ناوچە گەشتیاریەکان سلێمانیان دڵڕفێنتر کردووە. سەرچنار و دوکان و قەشقۆڵی و ئەزمەڕ و هەورامان و شارباژێر و قەرەداغ لە دیارترین شوێنە گەشتیاریەکانی سلێمانین کە ساڵانە لە عێراق و وڵاتانی دیکەی ناوچەکەوە گەشتیاران ڕوویان تێدەکەن. گوزەرێکی خێرا بکەی بە کوچە و کۆڵانەکانی سلێمانیدا دەبینیت هێشتا ئەم شارە مێژووی خۆی لەبیر نەکردووە. سەدان خانووی کۆن لە گەڕەکە کەلەپوریەکان دەبینیت کە مێژووی شارەکە بۆ هەموو لایەک بەیان دەکەن. هاوڵاتیان و زۆرێک لە کەسایەتیەکانی شار ڕۆڵی بەرچاویان لە پاراستنی ئەم کەلەپورە بە نرخانەدا بینیوە. سەرا و باخی گشتی و پارکی ئازادی و گەڕەکە کۆنەکان لە سیما هەرە جوانەکانی سلێمانین. ئەمە سەرباری مامەیارە کە ئێستاش بە یادی پیرەمێردی مەزنەوە هەموو نەورۆزانێک دەبێتە ژوانی بەیەکگەیشتنی خەڵکی شار و میوان و گەشتیاران. تایبەتمەندیەکی دیکەی سلێمانی خەڵکەکەیەتی کە بە قسە خۆش و میوان دۆست ناوبانگیان لە ناوچەکەدا دەرکردووە و زۆر هونەردۆستن. دیداری سلێمانی بۆ ساڵانێک کە کەسایەتی سیاسی و نێودەوڵەتی کۆ دەکاتەوە. لەم ساڵەوە دیداری سلێمانی بۆ کەلتور و هونەر دەست بەکار دەبێ بۆ سازدانی فستیڤاڵی سلێمانی و نەتەوەکانی جیهانی هونەری لە شانۆی هەواری شار کۆ کردوتەوە وەک ڕووداوێکی کەلتوری گەورە دەچێتە سەر خەرمانی دەوڵەمەندی ئەدەب و هونەری ئەم شارە و بۆ خزمەتکردن بە کەلتور. دیدار و فستیڤاڵی سلێمانی بەردەوامی دەبێت بۆ خزمەتکردنی پایتەختی ڕۆشنبیری. گۆرانی بێژی باکووری کوردستان و ئۆپیرالیستی سەرشانۆکانی ئەڵمانیا و ئیتالیا و تورکیا و وڵاتانی ئەوروپی خانمە هونەرمەندی گەورەی کورد پەروین چاکار لە هەواری شاردا بروسکە ئاسا دڵ و مێشکمان ڕووناک دەکاتەوە.
From back, light back. Dur bekle. Hiç mi görmüyorsun? Şey yapsana. Şimdi. Şimdi oldu mu? Gelê Kurdistanê, hûn bi xêr hatin. امسال به چیان و روزناکه به بونگیا نوروزناکه امسال به چیان و روزناکه به بونگیا نوروزناکه نوروزناکه به بلسی سوری امسال به چیان و روزناکه به بونگیا نوروزناکه امسال به چیان و روزناکه به بونگیا نوروزناکه نوروزناکه به بلسی سوری نوروزناکه
كزي جرجي بياني صالم سنة كزي جرجي بياني صالم سنة زود ترسم كويك كارك جندك شارك جمك جيايك لبير بكم زود ترسم دارك بردك كوفتك گردك پنجگی آیک لبر بیانی زحلم سنه بیانی زحلم سنه دیسان مالی باتر خوبی دیسان مالی باتر خوبی سوندم بچیا خواردوا سوندم بچیا خواردوا که کردستان دورکه بگر بین چوستانوا که کردستان دورکه بگر بین چوستانوا بگواز ما و غریبا
le finestre, non amai il tuo cuore che hai acceso, chiudi dentro me la luce che hai incontrato per strada. Con te partirò, paesi che non ho mai veduto, vissuto con te. Adesso si li vivrò con te. Partirò su navi per mari che io lo so, non esistono più. Con te io li vivrò. Quando sei lontana sogna l'orizzonte, manca le parole. E io sì lo so che sei con me, con me. Tu mia luna, tu sei qui con me. Mio sole, tu sei qui con me, con me, con me, con me. Con te partirò, paesi che non ho mai veduto e vissuto con te. Adesso sì li vivrò con te. Partirò su navi per mari che io lo so, non esistono più. Con te io li vivrò. Devam. Son kısmı. Nihayet duxazım jwere peşkeşi balaban duduk bikem. Karban Mahmud. Piyanistamın Zeynep Ülbegi. Dnavmede ez bawerim hunermende gevre Mazhar Khalikel vere Jberweye ki ezene hastrane ki bestrem hunjit zanen ez bawerim. Na.
ev stranekî zazakî bû tev vêdikê min dixwast ez ji we re bibêjim niha duduk tê duduk helbestekî ya şerk û bêkês ez dixwazim ji we re pêşkêşî bikim niha besteyekî min e di nav albûmê min de ji bo qurbaniyên Helepçeyê min çêkiribû ji ber wê yekê ez dixwazim niha ji we re pêşkêşî bikim.
شمبات قلاوة ارقص فنجي نوي چندرجمي ناقات بلاي حلبچي ناقات بلاي حلبچي
على الرغم من أن السليمانية لم يبلغ عمرها 1.5 قرن بعد، إلا أنها كانت منذ آلاف السنين منطقة نابضة بالحياة ونشطة في جميع العصور، وجذبت العديد من الشخصيات البارزة بمختلف المجالات. سرعان ما أصبحت السليمانية مدينة الشعر والكتاب والأدباء، وبعد تاريخها الغني أطلق عليها شعب كردستان عاصمة الثقافة، وقبل 4 سنوات اعترف بها اليونسكو كمدينة مبدعة في مجال الأدب بالعالم. إن طبيعة وجمال وموقع السليمانية الجغرافي المحاط بالجبال والوديان قد أعطى المدينة إطلالة أكثر جمالاً، وخاصة جبال جويجا وأزمر وبيراماغرون. كانت السليمانية مكاناً للوجود الإنساني منذ فجر التاريخ، وكانت واحدة من مناطق العالم التي ظهرت فيها بداية الحضارة، مع الآثار القديمة مثل كهف هزارميرت واللوحة التاريخية نرمسين، بالإضافة إلى العديد من الآثار القديمة الأخرى التي تشهد على حضارة هذه المدينة العريقة. قطاع السياحة والمناطق السياحية جعلت السليمانية أكثر جاذبية، حيث تعد سرچنار ودوركان وقشقولي وأزمر وهورامان وشرباجير وقرداخ من أبرز الأماكن السياحية في السليمانية التي يزورها السياح سنوياً من العراق ودول أخرى في المنطقة. قم بنزهة سريعة في شوارع وأزقة السليمانية وشاهد أن المدينة لم تنسى تاريخها بعد، فسترى مئات البيوت القديمة في الأحياء التراثية التي تجعل تاريخ المدينة في متناول جميع الجهات. وقد لعب المواطنون والعديد من شخصيات المدينة دوراً مهماً في الحفاظ على هذا الغطاء القيم. الحديقة العامة وبارك آزادي والأزقة القديمة هي من أجمل معالم السليمانية، وهناك مكان يدعى تلة ماما يارا وسط السليمانية يعتبر تخليداً للشاعر الكبير حاجي توفيق بك الذي يعرف ببيراميرت. في أعياد نوروز يصبح هذا المكان ملتقاً لأهل المدينة والسياح. وهناك ميزة أخرى للسليمانية هي سكانها المشهورين بخطاباتهم الودية وحسن الضيافة في المنطقة، كما أنهم من محبي الفن. منذ سنوات ويجمع ملتقى السليمانية العديد من الشخصيات السياسية والدولية، وهذا العام سيبدأ ملتقى السليمانية للثقافة والفن، وسيجمع مختلف قوميات عالم الفن في مهرجان السليمانية على مسرح هواري شار، في حدث ثقافي كبير يضاف إلى المسيرة الأدبية والفنية لهذه المدينة ولخدمة الثقافة والتراث. ملتقى ومهرجان السليمانية يستمر لخدمة عاصمة الثقافة. گروپی نیشتیمانی بۆ کەلتور و میوزیکی عێراقی بەڕێبەرایەتی هونەرمەند عەلا مەجید لەم شەوەدا و لەگەڵ گروپی نیشتیمانیدا گۆرانی بێژانی ناوداری عێراقی سعدون جابر و تاها غەریب و محەممەد سەجاد شەوی فێستیڤاڵەکەمان پڕ دەکەن لە ئاواز و گۆرانی عێراقی. ئەم شەو نەورەسەکانی دیجلە و فورات بە ئاسمانی سلێمانیدا خەونەکانمان پڕ دەکەن لە ئاشتی.
مساء الخير جميعا، وإن شاء الله تكونون بخير وصحة وسلامة. وحقيقة سعادتنا كبيرة أن نلتقي بكم في هذه المدينة الطيبة الكريمة، وكل أهلها الطيبين حتما. ونحن أمامكم الفرقة الوطنية للتراث الموسيقي العراقي، التي هي تشكيل من تشكيلات وزارة الثقافة والسياحة والآثار، والتي أبت إلا أن تشارك فرحتكم في هذا المهرجان الفني الثقافي الكبير، وبدعم ورعاية وإصرار من معالي وزير الثقافة والسياحة والآثار الدكتور أحمد فكاك البدراني. منهاج الفرقة لهذا اليوم، اسماعيل هي نفسك هنا بالوسط، سيتضمن مقطوعات موسيقية وغنائية من كل العراق الحبيب، وكل تنويعاته وتنوعاته الثقافية والقومية والعرقية. فستكون هنالك أغاني من بغداد وجنوب العراق وشماله وشرقه وغربه. ستستمتعون الآن معنا. أتمنى لكم وقتا طيبا في حفل الفرقة الوطنية للتراث الموسيقي العراقي. شكرا. سنبدأ أول فقراتنا الغنائية مع الفنان إسماعيل مصطفى وأغنية أحبك وأريد أنساك. تحية لهذا المبدع.
نوحي واشوف الصبر خاذل وداوي بالألم نوحي واشوف الصبر خاذل أريد أنساك أريد أنساك أريد أنساك أريد أنساك أحبك ونريد أنساك أقول أنسى وتذكرني ليالينا على دجلة أقول أنسى وتذكرني ليالينا على دجلة وأقول ارجع ويلمني وأخاف النار من وصله وأقول ارجع ويلمني وأخاف النار من وصله أريد أنساك أريد أنساك أريد أنساك أريد أنساك أحبك ونريد أنساك أريد أنساك أريد أنساك أريد أنساك أريد أنساك أحبك ونريد أنساك أحبك ونريد أنساك نستمع الآن إلى المبدعة رواسي في أغنية هذا منه دق الباب يمكن يجونا الأحباب. تحية إلى رواسي. رواسي من خريجات مدرسة الموسيقى والباليه التابعة لوزارة الثقافة، والآن بالمعهد طالبة في كلية الفنون الجميلة في المرحلة الأولى. تحية لرواسي.
بين الضيوف الفنانين الأساتذة الكبار الذين تشرفنا بحضورهم هذا اليوم، بيناتنا الفنان الكبير سفير اليونسكو الفنان نصير شمة. تحية لهذا الفنان الكبير. نستثمر وجود هذا الفنان الرائع ونستغل هذه الفرصة الطيبة لنقدم قطعتين ثلاثة من مؤلفاته الجميلة. فراح نستمع إلى لونجا فرح فزة من مؤلفات الأستاذ نصير شمة. خلونا نستمع إلى الصوت الجميل الشاب الموهوب كرار
تحية لكرار. راح اضطر اعيد تعريفي بهذا الفنان الجميل اللي هو شاب بسيط تعلم العود وتعلم الغناء، وكان هو بالاصل انسان بائع خضره، وضميناه الى الفرقه ونتشرف به، وهو الان مبدع امامكم. تحيه الى هذا الفنان الجميل الرائع. تدري بيه انت روحي كم حب تدري بيه حبها للقع وغسها مايها من شعلها حبها للقع وغسها مايها من شعلها انت علمت الشفايف بالغنى صوغ القمر انت خليت السوالف نابع روحي قصاي انت علمت الشفايف بالغنى صوغ القمر انت خليت السوالف نابع روحي قصاي انت شمعت دور الدنيا انت الماي بدل اوصافك
تصيب يا نتافر وعاشقين احنا وهوانا هوان ومثل ما ردنا لقينا أخلقينا وعاشقين احنا وهوان أخو مثل ما ردنا لقيان أخلقيان ذاك انت غار حبيبو سلوة حجينا حاسبينك لكن انت كل العمر وياما وسنين. الآن نقدم لكم لون من ألوان البادية في العراق. اللون البدوي تمتاز به المنطقة الغربية، الأنبار وهكذا هذه المناطق. راح نستمع إلى الفنان الرائع زياد الهاجري في وصلة غنائية من بادية العراق. تحية لزياد.
أوالي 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 علي أسكب دمعاني علي أسكب دمعاني وهلغا وهلغا علينا علينا علي أسكب دمعاني عاني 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 وهلغا وهلغا وشم تراب الطيب يا يابا يا يابا يا يابا وشم تراب الطيب وشم تراب الطيب واهلنا سلام الله على سليمانية سلام الله على سليمانية واهلنا سلام الله على سليمانية واهلنا واهلنا اكرامها الطيبة وحميد لا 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 الفدية الوارد تلهاويني الفدية الوارد تلهاويني يلساحنا تلقيح البلهاويني يلساحنا تلقيح البلهاويني كان قلبك من صدق هاويني كان قلبك من صدق هاويني تعمى عن اللي ما تحبك أكثر تعمى عن اللي ما تحبك أكثر روح البيضة روح البيضة يا بلد بيتك يا حبيبي الأسمر بيضة روح البيضة روح البيضة يغني واري على اسمك يا الفدية الوارد تلهلاني الفدية الوارد تلهلاني الكحل بعيونه تعرف هلاني الكحل بعيونه تعرف هلاني كان لاقي لك ويلف غيراني كان لاقي لك ويلف غيراني هذه لقيته خير منك واحسن هذه لقيته خير منك واحسن
احنا ممكن نغني كردي لو ما يصير. اذا معانا الفنان من دهوك، مو صح؟ من زاخو، عمران زاخولي راح يقدم أغنية من التراث الكردي الجميل الرائع. نستمع إلى عمران زاخولي. هرچند یاریم نبیزان عشقی چار ناچارا عشقی چار ناچارا هرچند یاریم نبیزان هرچند یاریم نبیزان عشقی چار ناچارا عشقی چار
لمشارتك وشارة مباركي مبارك مباركي مبارك لمشارتك وشارة لمشارتك وشارة كردستان آخا ظلام ومردشيرا جه آقا غيرت اشتاقي أمسر فراسي نبت كردستان أخا ظلام ومردوش جي ديوليت يا ديم دي تبسمتا وليز مرا بيا سليمانية بسمتا وليز مرا قد سليمانية بسمتا وليز مرا فالقد لنا ناشو دلالي ناش سليمانية مباركي مبارك مباركي مبارك لمشارتك وشارة لمشارتك وشارة مباركي مبارك مباركي مبارك لمشارتك وشارة لمشارتك وشارة نستمع الآن إلى خبير المقام العراقي الفنان الكبير الأستاذ طه غريب في مقام عراقي وبستة عراقية وموصلية. تحية لهذا الفنان الكبير.
لو كنت يا ملك الملاح، لو كنت يا ملك الملاح رحيما، لم تخلو من عطف يصح سقيما. أو كنت موجودا نظير، أو كنت موجودا نظير لما غدا بهواك حسن تصبري معدوما. كانت ليالينا بقربك جنة فجعلتها لما رحلت جحيما. كانت ليالينا بقربك جنة يا عيني، فجعلتها لما رحلت جحيما. إن كان قد أصبحت سلطان الهوى، إن كان قد أصبحت سلطان الهوى، وقضى الجمال بأن تطاع زعيما. فأنا يا خدا، فأنا إمام العاشقين وشاهدي إني أبيت من الكرى معصوما. يا الله يا موجود يا معبود يا كل لحظة مر عليك بال كان أشوفك، كل لحظة مر عليك بال كان أشوفك. لو شجاوي دبلي طرف النعوفك، لو شجاوي دبلي طرف النعوفك.
تعلمنا من بغداد طيبة وفانا، تعلمنا من بغداد طيبة وفانا، حبها يظل بالروح أغلى أمانة، وحبها يظل بالروح أغلى أمانة. إنك يا صاحبي نغمتي من قلبي الولهان، يا صاحبي نغمتي، يا صاحبي نغمتي من قلبي الولهان، وايام طول العمر بيها طلعت سهران، والتجربة للبشر حكمة إلى وبرهان. يا بيه دلجان جنجان لمن أشكان الدلال إشكانت أسبابه، أشكان الدلال إشكانت أسبابه، خلونا الحلو كن زادوا خطابه، خلونا الحلو كن زادوا خطابه، قلنا لمأبد هذا الحكي جابوا، قلنا لمأبد هذا الحكي جابوا، هاكد بالعجل يضيع أحبابه، هاكد بالعجل يضيع أحبابه. أشكال الدلال أشكالت أسبابه، أشكال الدلال أشكالت أسبابه، خلونا الحلو زادوا خطابه، خلونا الحلو زادوا خطابه، قلنا للأبد هذا الحكي جابه، قلنا للأبد هذا الحكي جابه، هادي بالعجل يضيع أحبابه، هادي بالعجل يضيع كنا وكانت سنين المحبة طيبة يا حبايب والله طيبة، كنا وكانت سنين المحبة طيبة يا حبايب والله طيبة، أشقد ما بدلاله الحلو يسبي، أشقد ما بدلاله الحلو يسبي، والله الحلو حلفون بشبابه. أشكال الدلال أشكالت أسبابه، أشكال الدلال أشكالت أسبابه، خلونا الحلو زادوا خطابه، خلونا الحلو زادوا خطابه، قلنا للأبد هذا الحكي جابه، قلنا للأبد هذا الحكي جابه،
احنا عندنا ضيف مفاجأة، هو مو مفاجأة، فنان كبير. بعد هذه الفقرة راح نستمع إلى ضيفنا اللي راح يشرفنا بعد دقائق. خلونا نقدم قطعة أخرى لفناننا الكبير الموسيقار نصير شمة بعنوان شكت. هذه من القطع الموسيقية المعروفة جدا واللي تعبر عن أو تبين مهارة العازفين الانفراديين في الفرقة. شكت من أعمال الفنان نصير شمة.
طبعا احنا برنامجنا ما يعني ممكن بعد نطول، لكن اتيح المجال لسفير الاغنيه العراقيه الفنان الكبير سعدون جابر. خيو يا مشتها يا رقصتها خيو مثل الطيرة خيو حلوة صغيرة خيو بنت الديرة
خيو يا مشتها يا رقصتها خيو مثل الطيرة خيو يا ضحكتها خيو في وجوري خيو يا بسمتها خيو في وجوري خيو يا ركبتها يا ركبتها خيو كل فرفوري خيو بنت الهيرة خيو حلوة صغيرة خيو بنت الهيرة خيو حلوة صغيرة خيو تمشي بهذا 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 خيو جنها طويرة خيو خطبوها خيو لابن الوالي خيو خطبوها خيو لابن الوالي خيو وقعدوها وسكنوها خيو بقصر العالي خيو بنت الديرة خيو حلوة صغيرة خيو بنت الديرة خيو حلوة صغيرة خيو تمشي بهذا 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 خيو جنها طويرة بابر ويارم بولنجولارا صبح ويوارا ويوزارا شاهدين بوبن لقلا خسارة ويوزارا جيان دلزارا بابر ويارم بولنجولارا صبح ويوارا ويوزارا شاهدين بوبن لقلا خسارة ويوزارا جيان دلزارا بابر ويارم بولنجولارا صبح ويوارا ويوزارا شاهدين بوبن لقلا خسارة بيوزارا جدي تنزارا بابر ويارم بولنجولارا صبح ويوارا ويوزارا شاهدين بوبن لقلا خسارة ويوزارا جدي تنزارا الحمد لله على السلامة عشرون عاما 20 عاما عشرون عاما يا كتاب الهوى ولن أزل
في الصفحة الأولى. عشرون عاما يا كتاب الهوى ولم أزل في الصفحة الأولى، فمرة كنت أنا قاتلا وأكثر المرات مقتولا. وأكثر المرات مقتولا. قل لي جابك عالك وش ذكرك بينا، ذكرك بينا 20 عام القمر وانت اللي ناسينا. قل لي جابك عالك وش ذكرك بينا، 20 عام انقضى وانت اللي ناسينا. شيبنا شوف الشعب لو نشعمل بينا، شيبنا شوف الشعب لو نشعمل بينا. ذكرتنا بالصيبة وياها منسية، ذكرتنا بالصيبة وياها منسية. بياع من يشتري حلم ومواويلي، ينطيني قلب الخالي وياخذ سهر ليل. أنا بياع من يشتري حلم ومواويلي، ينطيني قلب الخالي وياخذ سهر ليل. مليت من حسرتي واللي يهدم حيلي، مليت من حسرتي واللي يهدم حيلي. ينطيني تالي قلب ما ظل قلب لي، ينطيني شوية قلب ما ظل قلب لي. قل لي جابك عالك وش ذكرك بينا، وش ذكرك بينا. وانت اللي ناسينا. ذكرك بينا. وانت اللي ناسينا. شيبنا شوف الشعب لو نشعمل بينا، شيبنا شوف الشعب لو نشعمل بينا. ذكرتنا بالصيبة وياها منسية، ذكرتنا بالصيبة وياها منسية.
اللي مضيع ذهب، اللي مضيع ذهب، اللي مضيع ذهب بسوق الذهب يلقاه، واللي مفارق محب يمكن سنة وينساه، اللي مضيع ذهب، اللي مضيع ذهب بسوق الذهب يلقاه، واللي مفارق محب يمكن سنة وينساه. بس المضيع وطن، بس المضيع وطن، وين الوطن يلقاه؟ بس المضيع وطن، وين الوطن يلقاه؟ صغيرون يا بعد هنا وبفراقك شلون، ونذرين لك احلى عيون لموان يعودون. صغيرون يا بعد هنا وبفراقك شلون، ونذرين لك احلى عيون لموان وينك ما تمر بينا يا بعد هنا يابا صبرك علينا. وينك يا مدلل وينك ما تمر بينا يا بعد هنا يابا صبرك علينا. يا ريت بقلب اضمك وبنص العيون، يا ريت بقلب اضمك وبنص العيون. صغيرون يا بعد هنا وبفراقك شلون، ونذرن لك احلى عيون لما يعودون. حبتوا ننزل خلاص ولا نختم بأغنية؟ خلونا احنا بس أغنية البصرة ما غنيناها، فحتى لا يعتمون علينا أهل البصرة. إلى البصرة الحبيبة المدينة الجميلة نغني أغنية عن البصرة، آخر أغنية لكم جميعا.
مال يا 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 مال ضربنا الخير ضربنا الخير ما موجود منا ضربنا الخير ما موجود منا نريد الحق ما يجينا بغير منا يا مال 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 مركب هوانا من البصرة جانا مركب هوانا من البصرة جانا جايب حبيب الروح عدنا أمانة مركب هوانا وانا من البصرة جانا مركب هوانا يا عيني من البصرة جانا شعلوا الانوار عدنا الحلو خطار يلا شعلوا الانوار عدنا الحلو خطار البصره والعشار البصره والعشار جاما نسانا مركب هوانا وانا من البصره جانا مركب هوانا يا عيني من البصره جانا لما نيجي البغداد الفرح عدنا زاد لما نيجي البغداد الفرح عدنا زاد وتبسمات الأوراق وتبسمات الأوراق لما اجانا مركب هوانا وانا من البصرة جانا مركب هوانا يا عيني من البصرة جانا
ئامادەبوانی بەڕێز سپاس بۆ ئامادەبوونتان لە فێستیڤاڵی سلێمانی بەو هیوایەین کاتێکی خۆشتان بەسەر بردبێت و چێشتان لە ئاوازەکانی گەلان وەرگرت بێت بە ئومێدی دیدارتان. الضيوف الكرام، نشكركم على حضوركم في مهرجان السليمانية، ونتمنى أن تكونوا قد أقضيتم وقتا ممتعا معنا، وإلى اللقاء. We hope you to revel in the performances over the next 4 evenings at the City Theatre in Suleimani, the city of cultural. Thank you for attending at Suleimania Festival, and we hope you had a good time with us. And goodbye.